پادانی سرا اوشتگ، گزران کنگ، بید کسی ءِ کمک ءُ مدت ءَ وتی روچاں گوازینگ۔ اگاں چک وتی پادانی سرا وت بوشتنت تو آہانی مات ءُ پت تکانسر نہ بنت۔ پادانی جواب دیگ سک دمبرگ ءَ گوشنت۔ وہدے یکے چہ دمبرگ ءِ سوب ءَ ہچ کت مہ کنت۔ شما روئے برویت، منی پاداں نوں جواب داتگ۔ پادانی پروشگ۔ اے مثال ہما وہدی گوشگ بیت کہ وہدے یکے دومی ءِ سرا زہر بہ بیت ءُ آئی ءِ سرا ایراد بہ گیپت کہ من ترا نقصان دیاں۔ جنین، من ترا تچکا گوشاں، اگاں تو دگہ روچے پلانی ءِ لوگ ءِ دپا شت ئے، من تئی پاداں پروشاں۔ بلوچی مثالانی درچتگیں بہر۔ بلوچی مثال، پادانی ہاٹیگ ءَ کپگ۔ مانا، وہدے یک مردمے سہت پہ سہت مردمے گندگا یا شوہازا بروت ءُ آئیا مگندیت، تاں اے مثال کارمرز بیت۔ دمبرگ، بے سوب بوگ۔ کارمرزی، منی پادانی ہاٹیگ کپتگ انت چہ بازیں روایا، بلے نازم دپ نہ کپیت۔ پادانی دیما چارگ، کم گندی، کم عقلی ءُ ناسرپدی ءِ واسطہ کارمرز بیت۔ ہما مردم کہ وقتی پائدہانی واسطہ لوٹوک بہ بیت۔ ہر کس کہ وتی پادانی دیما چاریت، آئی ءِ باندات جیڑہ ءُ جنجالانی آماچ بیت۔ پادانی پہ سواس ءَ نہ کپگ، بزاں سک زوت ہمے دمان ءَ یک جاگہے سر بوگ ءِ دمان ءَ دگہ سرگوستی ءِ دیما آیگ۔ یک جاگہے سر بوگ ءِ دمان ءَ دگہ سرگوستی ءِ دیما آیگ۔ تنیگا منی پاد پہ سواساں نہ کپتگ اتنت کہ منا ہالا گپت کہ دگہ ٹپی ءَ دنیا یل داتگ۔ پادانی چیرا زمین ءِ روگ، ترسگ، اناگتیں سرگوست یا واقعہ ءِ سوبا بے آرام ءُ گمیگ بوگ۔ وہدے من وتی سنگت دیست کہ ہون ءُ ہون ریچ ات، منی پادانی چیرا زمین شت۔